آ ہرکس کہ ترا نان مدنت، چکاں موانینیت و درمان مدنت، کسے پہ چشیں حاکم ءَ جان مدنت، کسے پہ چشیں حاکم ءَ جان مدنت۔ مرچیگیں اے احتجاج چونیں بلوچستان 75 سال ایں کہ احتجاجانی تہ ایں۔ ہر روچ اے سرزمین ءِ فرزند آس و چرا گوازینگ بنت۔ بلے مرچیگیں احتجاج اولی احتجاج نہ ایں کہ ٹالرانی خلاف بیگ ایں۔ چوشیں ہزاراں احتجاج بیتا، صدانی احتجاج بیتا، بلے ما ہر وہدا گوشاں، ما گوں ہراں گپ ایں، گوں مردماں گپ نہ ایں۔ 75 سالیں ما گوں ہراں گپ ایں، اشاں احساس نے۔ بلے پیشا احتجاج بیتگاں، پدا مسئلہ کہ حل نہ بیتگاں، مخلوق مایوس بیتا۔ بلے ما اے بے شرمیں حکمراناں گوشاں، حق دو تحریک مئے ہون رچی، بلے مایوس نہ بیں و ٹالر ہم تاچیں۔ ٹالر تاکہ ہستاں مئے جدوجہد ہستیں۔ اگر کسے سرپد بی، اے مایوس باں، اے وتی توکل ءَ دور دیاں، اے وتی ہتھیاراں دور دیاں، اے پریشان باں، اے مایوس باں۔ چار دلال ما داشتا، چار چمچہ ما داشتا، چار سہولت کار داشتا، اے مایوس کناں، مایوسی نے۔ او ما وتی مخلوق ءَ ہم گوشاں، شعوری طور ءَ بلوچستان ءِ مخلوق ءَ بے روزگار کنگ بیگیں، شعوری طور ءَ۔ ما ہچ سرکار ءَ چہ نہ لوٹتا۔ شما سرکار ءَ چہ لوٹتا؟ اے وہ واجہ ہدا ءِ داتگیں زریں، آ بارڈریں، شعوری طور ءَ کسیں زر ءَ دز آرگ بیتگاں، ٹالرانی شکل ءَ کہ مخلوق ءِ روزگار ءَ، اشانی چکانی لاپ ءَ، اشانی نان ءَ پچ بگراں۔ شعوری طور ءَ۔ و بارڈر ءَ اے گوشگ بیگیں کہ صاحب سمگلنگ بیگیں، ما بارڈر ءَ بند کنیں۔ اڑے بے حیایاں، اودا کہ بارڈر ءَ، اودا کہ اے کار ءَ بند کناں، اودا مخلوق ءَ متبادلیں روزگار دیاں۔ انچوشیں نا؟ تو چی داتا؟ تو وتی دیم سیاہ کتا۔ ادا تو شعوری طور ءَ ادا زر ءَ ٹالر آرتگاں و بارڈر ءَ مخلوق ءِ کاروبار ءَ بند کنگ لوٹے۔ پرچا؟ تاکہ مخلوق خودکشی بکن۔ خودکشی ورنایاں مکنے۔ بیائے جمہوری و سیاسی جدوجہد کن پہ وتی حقانی واسطہ، بلے روڈانی سرا مارا شہید کناں، بلے روڈانی سرا مارا شہید کناں۔ خودکشی بزدلی ہے، خودکشی بزدلی ہے۔ ما وتی ہون ءَ بدیں تاکہ دنیا ایک استیں، اے ریاست حکمراناں لعنت بکن کہ شما چی ظلم کنگے۔ دنیا ءِ دیما اشانی شکل ظاہر کنگ لوٹی، اے پدر کنگ لوٹاں۔ دنیا ءِ توکا کچرا ءَ چہ بجلی اڈ کنگ بی، ادا کچرا ءَ چہ حکومت اڈ کنگ بی۔ شرمی گپے نہیں۔ دنیا ءِ تہا کچرا ءَ زیراں بجلی اڈ کنگا، ادا کچرا ءَ چہ حاکم پیدا کناں، ٹپا جناں کاراں۔ ما اشکتا کہ ہمے مئے حکمران بیتگاں زی پیری کہ آیانی میاد کٹتا، اشی مرچی باندا گوشگا، بیانکے بیانکے دئیگا، ٹالرنگ بیگیں، بارڈر بند بیگیں، لکھانی مردمانی کاروبار بندگیں۔ اڑے بے شرما، ادا ما احتجاج کو، شما کریک ڈاؤن کنائے تو دا۔ ہمے ٹالرانی خلاف جنگا، ہمے بارڈر واسطہ جنگا۔ شمارا شرم نیات، شما کریک ڈاؤن کنائے۔ بارڈر مافیا کا یار ہے۔ بارڈر مافیا کا یار ہے۔ شما وا کریک ڈاؤن کنائیں۔ کتے نہ کتے؟ ادا مات گوارانی سرا لاٹھی چارج کنائیں، مرچی کجام شرما گو شما پدا گوشے، پدا ہمشی چمچہ نشتگاں، پلیتے مگس۔ او واجہ چونے بیان دا، سر بی بی واجہ گودے بیان۔ اوادی جدوجہد ٹیما مخلوق سرا کریک ڈاؤن کنتی نی بیان دا۔ چی بیان دا؟ کجا اے رسوا بیان دا؟ او بلوچستان کسی پتے میراث نہیں۔ بلوچستان ءَ پہ بلوچاں وتی ہون داتا، او اے زرا پہ ما وتی ہون ءَ دئیں۔ اے زرا ما کسا ٹالرنگ نیلیں۔ کسے اے سرپد بی پہ ٹالرنگ، پہ لٹ و پہ تپر، پہ اے کسے لٹکے ایف I R لعنت کناں، من چوشیں ایف I R. A F I R نیا، اے ہاراں، اے ایف I R نیا، اے عزت شمارا رستا وتی جد و جہدا پہ سیاہ کار کس نہ بیتا کہ تو ایف I R کتا۔ کس ادا سیاہ کار نہ بیتا۔ زی گوشتگے، من کہ احتجاج کناں وتی حقا پو، گوشی دہشت گردی اڑے بے شرم، اے ٹالر دہشت گرد نیا؟ ٹالر ادا آیگا یا، بلوچستان آرڈیننس پروشگا یا، دنیا توکا ادا کشا ایران، اودا گلف۔ فشنگ لا استاں، فشنگ قانون استیں، ہستیں نیستیں؟ اے چونے اڑے سرنایاں لونڈ سرگا، شما اشیا بلوچانی زر مگوشے، اشیا وتی پتے زر بکنے، بلے اشیا حفاظت کنے سمندری حیات ءِ، سمندری حیات ءِ حفاظت کنے۔ مارا نا، شما ہر رو کسے ادا ڈولو ءِ پہ 2، 2 ارب ڈالر ءِ پنڈگا۔ کدی شاہین گروکیں شیکانی کرا، کدی اشتر تاچوکیں شیکانی کرا۔ ہر روچ شما پنڈگے، شما سمندری حیات ءِ تحفظ بکنے، حفاظت بکنے، وت ہر سال 10، 10 ارب، 5، 5 ارب ڈالر شمارا ریاست ءَ بھی رسی، بلے شما اشیا تباہ کنگے۔ مرچی شمے حالت ہمشیں، شمے ڈالر اتکا 300 باری چہ 50 ءَ رسگیں۔ افغانستان کہ زی جنگا چہ در اتکا، آ 76، 70 یا 60 ایں، آئی کستیں زر کرنسی۔ شرم کنگ لوٹی شما۔ وتی ترقی ما روڈا در کایاں۔ گڑا ما روڈا در کایاں۔ کس منا داشت نہ کاں۔ صرف یک چیزے منا داشت کاں، آ مرگیں۔ او قبراں کلمپوگ مان نے۔ ہما مردم کہ مرگا چہ ترستگاں، مرچی آ بھی قبرستان ءَ وپتگاں۔ گڑا عزت مرگ بہتریں۔ گڑا عزت مرگ بہتریں چی بے حیائی زندہ۔ اے عجیبیں چیزے۔ ماہیگیر صرف وتی اوٹ ءِ مشین جوڑ کتگاں۔ ماہیگیر کالونی کماشیں مردم ادا نشتگاں، ورنہ مئے جستا نہ کناں، زانے کجا چے کالونی شروع بیتا۔ اے کوہ چے کالونی شروع ایں، اکو دکا دئیگ بیگیں، دکا دئیگ بیگیں، بر کجا رو در کئے۔ ماہیگیر ءِ، ماہیگیر بلوچستان ءِ کسا چہ پنڈگ نہ لوٹی۔ اے چی سرنائی اے؟ کدی تو گوشے بیا من ترا سولرے دیاں، کدی تو گوشے من ماہور دیاں، ماہورے دیاں۔ وجہ پنڈگ ءَ نہ تو اے ٹالر ءَ تاچین، سولر ترا اے وت دیاں، ماہور ترا اے وت دیاں۔ یک بوری قیمت و سولرے۔ اے زرا اے ٹالر ءَ تاچین۔ آ ماہور ءَ مردم وتی سرا جاں کہ ادا ٹالر کسے پدا برنتی ماہیگ ءِ جند نے۔ زرا تباہ کنے کسے مردم ءَ ریپینے۔ کس ادا پنڈگ نہ لوٹی۔ او ہچ بلوچ پنڈگ نہ لوٹی۔ بلوچستان ءَ بلوچ وتی سیاسی اختیار ءَ لوٹی، سیاسی اختیار ءَ لوٹی، سیاسی اختیار۔ مارا سیاسی اختیار لوٹی۔ مارا وتی زمین ءِ سرا، وتی وطن ءِ، وتی ٹک ءِ، وتی مادر وطن ءِ بغل ءَ ما درا چہ نہ اتکگیں۔ ما قابض نہ ایں۔ اے مئے ماتیں وطن ایں، اے مئے سرڈگار ایں، اے مئے گلزمین ایں، اے مئے گلمات ایں۔ ما وتی مات ءِ بغل ایں، وتی مات ءِ بغل ءَ رئیں وپسیں۔ تو باتیلے ہما ورنا، ہما مرچی سلام کناں، سرا جہل کناں، سلام کناں کہ آ اودا کسے سر وتی داتگ ءُ وپتگاں وتی شمئے حقانی واسطہ۔ ہما گپ کتا مرچی گوں شما بئیگیں نہ بئیگیں؟ بئیگیں نہ بئیگیں؟ و ما تچکا تچک سرکارا گوشاں، اگاں سرکار سرپد بی پہ ایف I R, پہ جیل و پہ قید کسے وتی حقاں یل داں، گڑا شما احمقانی جنتا وپتگ، احمقانی جنتا کپتگ۔ شمئے ڈیک گڑا گوں مرداں نہ کپتا۔ شما ہمے گوہتگیں بلوچ دیتگاں نا، شمئے دیوانا ننداں کہ دست پادی نیت ءَ، آ بلوچ نیاں، آیاں وتارا بہا کتا، آیاں وتارا رسوا کتا، آیاں سرزمین سودا جتا، آیاں وطن سودا جتا، آیاں زر سودا جتا۔ مارا گار کنگا ہچ نے۔ ما سیدھا سیدھا سرکارا گوشاں، مارا گار کنگا ہچ نی، امباز کنگا پہ عزتا، امباز کنگا پہ عزتا، ما عزتا امباز کنیں موتا۔ پہ وتی وطنا، پہ وتی سرزمینا۔ مردمانا مجبور مکنے۔ مخلوق ء کہ چک ء نان ء تو پچ گرے۔ کجام؟ ما ترا چہ روزگار نہ لوٹگایاں۔ اے گورمانگو، اے طوفان ء رواں مئے مردم کسے مقابلہ کناں وتی چک ء کسے لاپ ء واسطہ روتے۔ اے ٹالراں تاچینے۔ او بارڈر ء تو گوشے مزنیں، اے ما حیران آں، سمگلنگ کیا کتا؟ بارڈر ء، اے بارڈر زاناں ما نشتگیں حفاظت ء، بابے، ہاں؟ ما حفاظت نے، کودا کلیر حفاظت کنگی نی، ہاں؟ اے در شما وت ہے۔ ڈرگ چی آئے گئے؟ ڈرگ ء سرا پابندی نے، منشیات ء سرا پابندی نے، پرچا پدا اے دا کسے، اے دے نوجوان تباہ کا۔ آئین سرا پابندی نے، صرف آ جاگہ کہ بلوچ روزگار ہیں۔ دنیا ء توکا مردم وتی سمندر، وتی زرانی حفاظت کناں۔ دنیا ء توکا، دنیا ء توکا کسے وائرنیٹ ء سرا پابندی ہیں۔ دنیا ء تھا، بلے ادا اجازت ہیں۔ ادا اجازت ہیں۔ بارڈر سرا دنیا ء کاروبار بی، بلے ادا نہ لے۔ بھئی تو کاروبار ء بند کنے تو بگو تو داتا چے؟ تو فیکٹری داتا، تو روزگار چی داتا، مردم بکنا چے؟ باقی تو چہ خودکشی کنا، خودکشی ء بلوچ لعنت کن، وتی سرا داں بلے خودکشی نہ کن، جدوجہد کن، جدوجہد کن، جدوجہد کن۔ ما بلوچستان ء تیوگیں مخلوق ء نوجواناں درستاں گوشاں متحد بہ بیتاں، متحد بہ بیتاں۔ و درستیں کسے ہما یاداریں ورنایاں کہ شمارا یکجہتی لوٹی و لچیں و دبوکا جتگیں کسے، آ کسے دو نمبریں کسے سیاستداناں چہ بہ بچے۔ آیاں بسیں بلوچستان ہر رو با کتا۔ نی آیانی دبوکا بھی دیر اتکا۔ آیانی دبوکا ما دیر نہ کنگے، وتی جند مردم دیر کنگا۔ جند مردم سیارو کنگا انت۔ جند مردم رسوا کنگا انت۔ و شمارا اتحاد و یونٹی ضرورت ہیں۔ و حق دو تحریک ء عہد کتا کہ ما وتی نہ بیانیہ ء بدل کنیں، نہ جدوجہد ء بدل کنیں۔ مئے بیانیہ ہمیشیں، ایشی سرا سرکار عمل کن بکن، بلے ما مایوس نہ بیں، قبر ء رہیں تنک، بلے مایوس نہ بیں۔ مایوسی گناہ ہے۔ مایوس اڑے ہما بہ بی کہ آ بے وطن ہے، آئی ء سرزمین نے۔ اے ملک ء مہاجر مردم گردن ء سواراں کہ ما ایں، ما ایں۔ مارا سرزمین ء، مارا وطن ء، مارا سرڈگار ء، ما پرچا مایوس بہ بیں؟ مئے وطن ء ماتین ء مارا درستیں چیز داتا۔ ما اگاں کسے پچ کپتگیں صرف ہمے واسطہ ما متحد بیں۔ مارا وت ما وتا میڑینگ بیتا، مارا وت ما وتا اڑ دئیگ بیتا، مارا وت ما وتا جنگ دئیگ بیتا۔ اور ایشی ء کسے علاج اتحاد ایں، یونٹی ایں، یک مشتی ایں، یک مشت بہ بیتا اور شیطان شکل ء بہ لگے۔ منتوار۔